مان ڇا ۾ چرو آهيان، مان کي ڪجهه به جواب چاهي هي. چرا ته اهي هوندا آهن، جيڪي روڊن تي ٽالا پائي. چرا ته اهي هوندا آهن، جيڪي پاڳل ته اهي هوندا آهن. چرا ته اهي هوندا آهن، جيڪي روڊن تي ڦاٽا پائيندا آهن. چرا ته اهي هوندا آهن، جيڪي خودڪشي ڪندا آهن. مان توهان لاء چرو آهيان، مان توهان لاء پاڳل آهيان، مان کي توهان چرو ڪو ٿا ڇا؟ ڇا ۾ ويٺو اٿو؟ مان توهان ۾ چرو آهيان، مان توهان لاء پاڳل آهيان، مان توهان لاء چرو آهيان، ڏينهن رات پئي لاء مان روزي ڪندو توهان مان توهان لاء چرو آهيان، ڇا ۾ پاڳل آهيان؟ مان کي جواب ڏيو. ڇا ۾ چرو آهيان؟ ستل ڏاڍو بيٺو آهيان، چرو ڏاڍو بيٺو آهيان، مان چرو آهيان، مان وڳا ته پڄي پئجي وئي، مان لکي ٿو ته گهڻو پنهنجي مرضي هلي ڪندو آهيان. جڏهن عشق هيو ته ختم ٿي ويو نه، اٺ ختم ٿي وئي نه، پوء توهان جو آخر مطلب ڪهڙو آهي؟ مان توهان کي رڪارڊ به موڪليان ٿو، پنهنجي شيطاني به ختم ڪري ڇڏيو، مان توهان کي جواب موڪليان ٿو ته پنهنجي شيطاني کي توهان جي مٿ پيو ڦٽرايو توهان لاء. ڇو لاڙو ٿو مالي؟ ڇا کان ڪونه پيدا ڪيو؟ پيار ۾ ٿي ويو مان تڏهن ڪري ته منهنجي مرضي آهي مان عشق ڪيان نه ڪيان، توهان کي ٿيندا مان کان پڇڻ وارا. اگهاڙو بيٺو آهيان مان، تو لاء بيٺو آهيان، تو لاء بيٺو آهيان، مان کي توهان چرو ڪيو ٿا ڇو؟ توهان ٽئي ڄڻا مٿ پيا بيٺا هيا ڇو؟ توهان دنيا گهڻو کاڌا نه کپي توهان کي مان کي وڏا جي ماني ڏئي جاڪو مان کي وڏا جي ماني لا مٿ پيا بيٺا هو مان توهان ئي چاهي تي ويٺو آهيان مان توهان ئي پيسا ويٺو آهيان کائي ڪري پيڪيج ٿا پيا وٺي تباهه ڪري پيڪيج ٿا پيا الڳ وٺي ويندي ٿلها ٽئي کائي ڪري تباهه ڪري آيو ڪهڙا مان کي پيسا ڏنا اٿو جواب ڏيو ڪهڙا مان کي توهان وڳو وٺي ڏنا جواب ڏيو ڪهڙي طرح مان کي چانهه پيائي آهي مان کي جواب ڏيو توهان مان کي اڄڪلهه بلڪ ڪندا اٿو مان چرو آهيان توهان لاء مان توهان دل کي ٿو به نه ڪيان مان تان لٿل کي ڇو به نه ڪيان مان وتان جو ڇتائي ويو مان خبر پئي جا ڳوٺ ۾. مان کي سڄي خبر آهي سڄي خبر آهي ڇتان تان ڳوٺ ۾ ايئن ڪٿا مان چورو وچر ٿو ايئن ڳوٺ آيو ڪٿا مچر ٿو ايئن ڳوٺ ۾ ڪو ڳالهائي ٿو يا سڄي ڇتائي تان ٽنهي جي ڪتن جي آ ايئن ڪي مالا ڳالهائي ٿو ايئن ڪي مالا وچر ٿو ايئن ڪي مالا ڪٿا مالا آهي ڇو ٿا بيٺا روڪ پيا مان چرو آهيان تان لاء مان لڏاڙو ڏاڙو بيٺو آهيان مان پاڳل آهيان. مجھي جواب چاهيي مين ني اس ڪو ختم ڪر ديا هي مجھي ڪسي ڪا واسطه نهي هي. چرو ڪيو ٿو ته مان کي سدا ڏاڙو بيٺو آهيان پاڳل آهيان جيڪو اچي ٿو مان کي لتا ڦاڙي ٿو ڏي جيڪو اچي ٿو مان کي تنگ ڪيو ٿو ڳوٺ ۾ ڇو آخر توهان جو مطلب ڪهڙو آهي آخر مان کي جواب ڏيو عشق ختم ٿي ويو محبت ختم ٿي وئي نه ڇا ۾ چرو آهيان. وارث رهڻ ته منهنجي مرضي آ. چرو آ، مان ڳوٺ ۾ ذليل ڪيو اٿو، تنگ ڪيو اٿو، جهڙو ڪو مان کي ڌڪايو اٿو ڳوٺ ۾. ڪو لڏا ٿو پاڙي، ڪو هيڏو ڇڪي ٿو، ڪو هيڏو ڇڪي ٿو، ڇا ۾ چرو آ؟ ٻيا ماڻهو مان کي تنگ نه ڪندا آهن، ٻاهر وارا ته مان کي تنگ ڪرين. ٻاهر وارا ماڻهو مان کي تنگ نه ڪندا آهن، ٻاهر وارا مان کي ماڻهو سڏي ڪري ويا چانهه پيائيندا آهن، ٻاهر وارا مان کي ماڻهو تنگ نه ڪندا آهن، اهي عزت ڪندا آهن. هتي ڳوٺ ۾ مان ته ظلم آهي، ڇڙو قهر آ. ڇو؟ مان هڪڙو انسان آهيان، ٻيا نه آهن. ٻين کي ته وٺو هلي خبر پيو. مان نه آهيان ڪو باز به ڪنهن تي به عاشق مان نه ڪنهن تي به عاشق نه آهيان مان ڪنهن تي به ڪونه يار نه آهيان سڀ ختم ٿي ويا تئي ڄڻا بيغيرتي جا پٽ.